ڪٿي دنيا وارا ائين نه چون گوبند سنگهه پٽ ڪوئي الڳ سمجهه سک الڳ سمجهه. ديا سنگهه دنيا مثالا ڏيندي جتي گوبند سنگهه پٽ واريا اتي گوبند سنگهه پنهنجا سک به واريا. ديا سنگهه چوندو آهي داتا ڪفن پاتشاهه چوندو آهي نه ڏيڻو آهي. ستگر هليا آيا. ديا سنگهه چوندو آهي ڀلا هڪڙو دفعو ڀاڪر ته پايو پٽن کي. صاحب چوندا نه. ستگر هلدا هلدا ماڇي واڙي پهتا. ماڇي واڙي ۾ ستگر اڄ جتي گردوارا چرن ڪمل صاحب اتي ستگر باغ هيو پهلي. ستگر آرامين. پر وڏي ڳالهه آ ستگر وٽ نه ڪا چادر آ نه ڪو وهاڻو آ. نه ڪوئي ڪمبل آ، ڪيڏي ٿڌ آ. پاڻ بنا لوئي جي، بنا سوئيٽر جي نٿا رهي سگهون، گرو گوبند سنگهه بنا ڪنهن وستر جي ڪيئن ستا هوندا؟ ديا سنگهه آيو، ستگر کي ڏٺائين. گرو گوبند سنگهه کي ڏسي روئي پيو. ڪي ستگر سچي پاتشاهه کي نه چادر ۽ نه ڪمبل ۽. ٿورو اڳيان آيو. ستگر ڏي منهن ڏانهن تڪيائين، اڃا روئي پيو. ڇو؟ ڇو جي تن گرو گوبند سنگهه جي ڪنڌ جي هيٺان ويهاڻو نه هيو. ستگر پٿر گڏ ڪيا، پوء پٿرن جي ڳنڍ ٺاهي، اها ڳنڍ ستگر مٿي جي هيٺان رکي ڪري ستا آهن. پٿرن تي ستا آهن گرو گوبند سنگهه. ڪئي ماڻهو چوندا آهن اها پٿرن جي ڳنڍ اڄ به پئي آهي دمدما صاحب ۾. تن گرو گوبند سنگهه کي ديا سنگهه ڏسي رنو. چن اتي هوا هلي ٿي. ديا سنگهه وينتي ڪري ٿو، اي هوا! ايڏو زور سان نه هل. گرو گوبند سنگهه سچي پاتشاهه مس مس ته ستا آهن. ايڏي سردي آ، وڻ به ڏڪن ٿا. پتا به ڏڪن ٿا. تون ايڏو زور سان نه هل ڪٿي منهنجي ستگر جي ننڊ نه ڦٽي وڃي. اڄ توکي موقعو مليو آهي سيوا ڪر. جي تون منهنجي گرو جي سيوا ڪئي توکي به ڀاڳ لڳي ويندو. پر تيز هلي ڪري منهنجي گرو کي نه اٿار. ڏس ستگر وٽ نه چادر آ نه ڪمبل آ. نه اٿار منهنجي پاتشاهه کي. ستگرو تي شڪراني جا گيت ڳائن ٿا، متر پياري نون. حال مريدان دا ڪهڻا. ستگرو کي ڳائيندي ڏٺو ديا سنگهه اڃا روئي پيو. ستگرو تان اٿيا، پائي گلابي جي گهر آيا. پائي گلابو مسند هو. سندس ڀاء هيو پنجاپو. اهي مسند گرو گوبند سنگهه وٽ ايندا هيا مٿو ٽيڪدا ها. تن گرو گوبند سنگهه کي پنهنجي چوٻاري تي ڇت تي وٺي آيو. چوندا پاتشاهه مان توهان جي ڪهڙي خدمت ڪران؟ سچي پاتشاهه چوندا آهن هڪڙو ڪم ڪر. اتي هڪڙي نهالي جي امان رهي ٿي. چوندا ها. صاحب چوندا ان نهالي جي امان کي چئو تن گرو گوبند سنگهه آيو ٿي. سات سنگت جي اها نهالي جي امان ڪنهن وقت ۾ انندپور صاحب آئي هئي. تن گرو گوبند سنگهه کي انهي وينتي ڪئي هئي ڪه سچي پاتشاهه! منهنجو عرض ٻڌو. انهي سڄي ڪوتا کي شاعر لکي ٿو. چئي ٿو ڪيئن اها مائي آئي، ڪيئن گرو گوبند سنگهه جي ارداس پوري ڪرڻ آيا. اڪ دن ستگر ڪلگيان والي، دو عالم ڪي جو رکوالي. مهاڪويون ڪي راجا، ڪل جگ ڪي اچ پير خواجا، بيٺي ٿي دربار سجا ڪر. रहमत की आप शमा जगा कर। इतने में एक बुढ़िया माई सतगुर के दरबार में आई। धीरे धीरे कदम उठाए, चलती थी पर चला न जाए। डोल के मानंद डोल रही थी, वाहे गुरु बोल रही थी। माई वाहिगुरु वाहिगुरु चवंदी सतगुरु वटि पहुती। आप सच्ची दरबार के आगे, उस सच्ची सरकार के आगे, श्रद्धा से जो शीस झुकाया, उस मालिक का शुक्र मनाया। सतगुर बोले धन है माई, धन है तेरी धर्म कमाई। मांग ले जो तेरे दिल में आए, आज है अबरे रहमत छाए। पातशाह चवंदा आहिनि माई जे आई आं अनंतपुर साहिब में ڪجهه گهر. امان انهي در تي جيڪو سوالي ايندو آهي نه خالي واپس نه ويندو آهي. مان تنهنجو پيار ڏسي ڪري توکي چوان ٿو تون ڪجهه گهر. ماتا بولي هي ميري سوامي، سگل گهٽا ڪي انتر جامي، جيون هي خاڪ ڪي ڍيري، اب تو اڪ تمنا ميري. منهنجي هڪڙي خواهش آ داتا پوري ڪندؤ؟ صاحب چوندا آهن گهر مان ڇا کپئي؟ جب مين اس سنسار سي جائون، انت سمي تيرا درشن پائون، جب مين اس شرير ڪو ڇوڙون، آپ ڪي هاٿ ڪا ڪفن مين اوڙون. بادشاهه مان مران توهان جي گودي ۾، بس منهنجي مٿان آخري ڪفن توهان جو هجي، توهان جي هٿ جو هجي. پوري ڪندؤ؟ مائي چئي ٿي ٻيو ڪجهه نه کپي، بس هڪڙو ڪفن کپي بس. ستگر سوچ ۾ پڙ گئي سن ڪر. بولي مائي يي ڪيا مانگا چن ڪر. مائي چوندي آهي ڇو پاتشاهه مان ڪجهه غلط گهريو؟ ستگر چوندا نه امان. گرو گوبند سنگهه. ڳالهه اها آهي جت جنهن مهل تنهنجا پراڻ نڪرندا نه اوڙي ٽائيم ته منهنجا پٽ شهيد ٿيندا هوندا. نڪلين گي جب پران يي تيري. گرو گوبند. هونگي چمڪور ۾ ڊيري. ڪالي رات انڌيري هوگي. مشڪل ۾ يي زندگي ميري هوگي. امان مان وڏي مشڪل ۾ هوندم. مان پٽن کي بچايان تنهنجي ارداس پوري ڪيم. چنن مائي چوندي آ پاتشاهه پوء مان ائين مردم؟ ستگرو چوندا نه امان. پر جيسي هوگا مين آئون گا. اپني بچن ڪو نڀائون گا. اڪ دن ديکو پرڀو ڪي مايا، انت سمي ماتا ڪا آيا. بجهني لڳي جب جيون ڪي جوتي، مالا. بجهني لڳي جب جيون ڪي جوتي، ماتا بولي روتي روتي، همري ڪرو هاٿ the رڇا، پورن هوئي. چت ڪي اڇا.